السلام علیکم ویور، میں ہاں تہاݙا ہارون ملک۔ تساں ݙیہدے پئے ہو میرا یوٹیوب چینل ملک ہارون جائی ولیج ولاگ۔ اڄ دا ولاگ ایویں ہے جو چھوٹے بھائی کوں نیوݨا ہے ڈیرہ اسماعیل خان۔ ڈیرہ اسماعیل خان ساݙے کول 50 کلومیٹر دور ہے تے اے ڈاکٹر صاحب نمبر ہی ݙتا ہے 4 پی ایم دا۔ تیاری تقریباً ساری پوری تھئی کھڑی ہے۔ تے ویور، ڳیا ہم شہر اچ، کل میں آرڈر ݙتا ہئی مائک دا تے میکوں مائک مل ڳیا تے وینے ہیں مائک چینے ہیں تے کریسوں اوندی انباکسنگ۔ تے امید کرینے ہیں بھئی مائک جیڑھا ہے نا ساݙی اے ضرورت کوں پورا کریسی۔ ویور، اے ہے مائک تے ݙیہدے ہیں کھول کے، اتھاں کھول کے چیک تاں کیتا سے کیونکہ آن لائن آرڈر والا چیک تاں کرݨا پوندا ہے نا۔ تاں کھلینے ہیں ݙیکھاں۔ اے ہے جی مائک۔ کمپنی کیڑھی ہے؟ چائنا the company ہے کئی۔ او جی، انباکس کیتا سے تے ایں کوئی اندروں مناظر ہن۔ اے ہے جی پیارا جی کیوٹ جی مائک۔ اے تاں ٹائپ سی لڳدے۔ اے نال اے موبائل وچ لڳسی۔ اے پن۔ اے جی آ ڳئی دی کیبل۔ تے ہݨ اس کوں ݙیکھاں آن کر کے تے موبائل تے سیٹ کر کے چلینے ہیں ایندی آواز کیویں۔ ویور، مائک دی سیٹنگ کر چھوڑیم۔ اے مائک ہے تے امید کرینا بھئی ایندی آواز اچھی ہوسی۔ تاں اے تساں کمنٹ اچ ݙسائے بھئی ایندی آواز کیویں، پہلے کیویں آئی تے ہݨ کیویں۔ تاں امیداں تاں اچھے دیاں ہن، اللہ کریسی ساکوں اے ولاگنگ اچ نا فائدہ ݙیسی۔ اساں جیڑھا ہے نا ڈیرہ اسماعیل خان دو روانہ تھیندے پئے ہیں۔ پر الحمدللہ ڈاکٹر صاحب کوں ݙکھا گھدا سے تے گھر واپسی ویندے پئے۔ ڈاکٹر صاحب آکھیا ہے بھئی کوئی ٹینشن والی ڳالھ ہے کونا۔ تھراٹل انفیکشن تھیا کھڑا ہے موسمی تبدیلی دی وجہ کوں۔ تے ویور، ولاگ جیڑھا ہے نا میݙے کول باقی بݨا نہیں، کیونکہ میکوں ہسپتال اچ تھوڑی جئی کم کار ہی ہن۔ تے امید کرینا تہاکوں پسند آیا ہوسی۔ اوکے جی، اللہ حافظ۔